يۇقىرىقى لېكسىيىمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغ 2019-يىل 4-ئاينىڭ 2-كۈنى، ھەپتىگە سەيشەنبە. ئامېرىكىنىڭ تەيۋەننى قوللىشى ئۈزلۈكسىز يۈز بېرىۋاتىدۇ. ئۆزئارا ئىشەنچنىڭ مۇستەھكەملىكى مىسلى كۆرۈلمىگەن دەرىجىگە يەتتى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 31-كۈنى يىخې تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئەمدى ئا خەۋەرنى ئا مەزمۇندا كۆردىڭىز، ئەمدى بۇ خەۋەرنى بۇ مەزمۇندا كۆرىسىز. ئانالىز قىلىڭ، ۋەتەنداش. ئامېرىكا يېقىندىن بېرى تەيۋەننى ئۈزلۈكسىز قوللاۋاتىدۇ. جۈملىدىن، دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو تەيۋەن مەسىلىسى ياكى كەچۈرۈڭلار، تەيۋەن سەيلە ساياھەت قانۇنىنى تەدرىجىي ئىجرا قىلىمىز دەپ كۆرسەتتى. ئالىملار مۇنداق تەھلىل قىلدى: ئامېرىكا بىلەن تەيۋەننىڭ ئالاقىسى نۆۋەتتە ئۆسۈشكە باشلىدى ياكى كۈچىيىشكە باشلىدى. ئىشەنچ كۈچەيدى. 1979-يىلدىن بېرى تەيۋەن ئامېرىكا مۇناسىۋەتلىرى بۈگۈنكى كۈندە ھېسابلىغاندا مىسلىسىز دەرىجىدە كۈچەيدى. ئامېرىكا تەيۋەننى بىۋاسىتە ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيە سىياسىتىنىڭ تەركىبىگە ئېلىپ كىرمەكچى بولۇۋاتىدۇ. ئامېرىكا تەيۋەن مۇناسىۋەتلىرىنىڭ ھازىرقى ھارارىتى كۆتۈرۈلۈشكە باشلىدى. CNA، ھېلىقى ئامېرىكىنىڭ تېلېۋىزىيەسى ئەمەس، بۇ باشقا بىر تېلېۋىزىيە ئىكەن. خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا تەيۋەن مۇناسىۋەتلىرىدە ھارارەت ئۆرلىدى. ھارارەت ئۆرلىدى. جۈملىدىن، پىرېزىدېنت سەي ئىڭۋېن پالاۋ تاقىم ئاراللىرىغا زىيارەتكە چىققاندا، ئامېرىكىنىڭ شۇ دۆلەتلەردە تۇرۇشلۇق ئەلچىلىرى بىلەن كۆرۈشتى. مەسىلەن، تەيۋەننىڭ پىرېزىدېنتى ئافرىقا ۋە لاتىن ئامېرىكىسى دۆلەتلىرىگە زىيارەتكە چىققاندا، شۇ يەردە تۇرۇشلۇق ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئەلچىلىرى بىلەن كۆرۈشتى. بۇرۇن بۇنداق تەرتىپ يوق ئىدى دېمەك. ھاۋايدا چېگرادىن ئۆتىدىغان چاغدا ھاۋاي شتاتىدا خەلق ئەسكەرلىرىنىڭ قوماندانى ۋە خەلق مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى گېنېرال ئارتۇر لوگان بىلەن كۆرۈشتى. گېنېرال ئارتۇر لوگان بىلەن كۆرۈشتى. ۋە پىرېزىدېنت سەي ئىڭۋېنگە ھەمراھ بولۇپ، شۇ يەردىكى باشقۇرۇش ئورگانلىرىنى زىيارەت قىلدى، كۆزدىن كەچۈردى. بۇ پىرېزىدېنت سەي ئىڭۋېننىڭ ئامېرىكىدا چېگرادىن ئۆتكەندە تۇنجى قېتىم بىر نەپەر ئامېرىكىلىق گېنېرال بىلەن كۆرۈشكەنلىكى بولۇپ ھېسابلىنىدۇ. 3-ئاينىڭ 27-كۈنى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو دۆلەت مەجلىسىنىڭ ئاۋام پالاتاسىدىن گۇۋاھلىقتىن ئۆتكەندە، ئامېرىكا تەيۋەنگە بەرگەن ۋەدىمىزنى پۈتۈن كۈچىمىز بىلەن ئەمەلىيلەشتۈرىمىز دەپ كۆرسەتتى. 3-ئاينىڭ 27-كۈنى بىز تەيۋەنگە بۇرۇندىن ۋەدە بېرىپ كېلىۋاتىمىز. لېكىن بۇ بەرگەن ۋەدىمىزنى پۈتۈن كۈچىمىز بىلەن ئەمەلىيلەشتۈرىمىز دېدى. تەيۋەن بىلىم خەزىنىسى ئىجرائىيە ئەزاسى لەي تەيجۇڭ مۇخبىرنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق كۆرسەتتى: ھازىر ئامېرىكا تەيۋەننى بىۋاسىتە شېرىكىمىز دەپ ئاتىدى. شۇ شېرىكلىك بىلەن ئامېرىكا تەيۋەن مۇناسىۋىتىنى بىر تەرەپ قىلىۋاتىدۇ. يەنى ئامېرىكا قوشما شتاتلىرى تەيۋەننى بىزنىڭ شېرىكىمىز دېدى. ھازىر ئامېرىكا تەيۋەن مۇناسىۋىتىنى شۇ شېرىكلىك دائىرىسىدە بىر تەرەپ قىلىۋاتىدۇ. مەن ئىشىنىمەنكى، كېيىن ئامېرىكا قوشما شتاتلىرى تەيۋەنگە مۇناسىۋەتلىك تېخىمۇ زور ئەھمىيەتلىك ئىشلارنى قىلىدۇ. لەي تەيجۇڭ يەنە مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ تەيۋەنگە قەدەممۇ قەدەم بېسىم ئىشلىتىشىگە يۈزلەنگەندە، ئامېرىكا تەيۋەنگە بەرگەن ۋەدىسىدە چىڭ تۇرىدۇ. ئامېرىكىنىڭ ئۆتمۈشتە تەيۋەنگە ئىستراتېگىيەلىك مۈجمەللىك بىلەن مۇئامىلە قىلغان بولسا، ئامېرىكا ئۆتكەندە، ئەمدىلىكتە ئامېرىكا ئاستا-ئاستا ئۆزىنىڭ تەيۋەن توغرىسىدىكى قاراشلىرىنى ئىستراتېگىيەلىك ئېنىقلىق ياكى روشەنلىككە ئېلىپ كەلدى. ئامېرىكا جۇڭگو ئوچۇق سىگنال بېرىدىغانلا بولسا، ئامېرىكا مۇبادا جۇڭگو ئوچۇق سىگنالنى بېرىدىغان بولسا، جۇڭگو ئاندىن ئامېرىكىنىڭ تەگلىكىنى سىناپ بېقىشنى توختىتىدۇ. دېمەك، ھازىرغىچە تەيۋەن ئامېرىكا مۇناسىۋىتىدە ئامېرىكىنىڭ مەيدانى نېمە دېگەننى جۇڭگو ھۆكۈمىتى بىلمەيۋاتقان گەپ. لەي تەيجۇاڭ مۇنداق تەھلىل قىلدى: ئامېرىكا تەيۋەن مۇناسىۋىتىنى ئامېرىكا ھەمدە ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ ئاستىغا قويمايدۇ. ياكى بىرىنچى مۇناسىۋەت ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى، ئامېرىكا تەيۋەن مۇناسىۋىتى ئىككىنچى مۇناسىۋەت دەيدىغان ئىشنى ئامېرىكا ئەمدى ئۇنداق دېمەيدۇ ياكى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ ئاستىغا قويمايدۇ ئامېرىكا تەيۋەن مۇناسىۋىتىنى. ئامېرىكا تەيۋەن مۇناسىۋىتى بىلەن ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىگە پەرقلىق قارايدۇ. دېمەك، ھازىر ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىگە، ئامېرىكا تەيۋەن مۇناسىۋىتىگە نۆۋەتتە ئامېرىكا پەرقلىق قارايدۇ. ئامېرىكا مۇنداق ھېسابلايدۇ: ئامېرىكا تەيۋەن مۇناسىۋەتلىرى تەرەققىياتىنىڭ ئۆزىنىڭ مەنتىقىسى بار. ئامېرىكا تەيۋەن مۇناسىۋەت تەرەققىياتىنىڭ ئۆزىنىڭ ئۆز ئالدىغا مەنتىقىسى بار. لەي تەيجۇاڭ مۇنداق دېدى: يەنە باشقا بىر سەۋەب تەيۋەننىڭ تىرىشچانلىقى ۋە ئۆزىنى ئۆزى باشقۇرۇش مەسىلىسىدۇر. بۇ يولدىكى تىرىشچانلىق تەيۋەننىڭ تىرىشچانلىقى ۋە ئۆزىنى ئۆزى باشقۇرۇش مەسىلىسىدۇر. ئامېرىكىنىڭ تەيۋەنگە ئىشەنچى بۇ يىللاردا تېخىمۇ ئۆرلىدى. تەيۋەن ھەم ئامېرىكىنىڭ ئىشەنچىنى قالايمىقان ئىشلەتمىدى، قالايمىقان شەرھلىمىدى، قالايمىقان پايدىلانمىدى ئامېرىكىنىڭ ئىشەنچىدىن. شۇڭا ئامېرىكا تەيۋەن مۇناسىۋەتلىرىنى كۈچەيتىشنى خالايدۇ. ئامېرىكا تەيۋەن مۇناسىۋەتلىرىنى كۈچەيتىشنى خالايدۇ. ئوخشاشلا لەي تەيجۇاڭ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ئەركىن دۇنيا تەرتىپلىرىنى ئۆزگەرتىشكە ئۇرۇنۇۋاتىدۇ. بۇ ئىش ئامېرىكىنىڭ ھوشيارلىقىنى ئۆستۈرۈشكە باشلىدى. ياكى ئامېرىكىنىڭ ھوشيارلىقى ئۆسۈۋاتىدۇ بۇ مەسىلە بويىچە. شۇڭلاشقا ئامېرىكا تەيۋەن ھەمكارلىقى تەيۋەننىڭ خەلقئارا ماكانىغا جۇڭگونىڭ بېسىم ئىشلىتىشى مەسىلىسى. ئامېرىكا بۇ مەسىلىلەرنى خەلقئارا ئىستراتېگىيەلىك سىياسەتنىڭ رامكىسى ئىچىگە قويۇپ بىر تەرەپ قىلىدۇ. ھەرگىزمۇ تەيۋەن جۇڭگو مۇناسىۋىتى بويىچە بىر تەرەپ قىلمايدۇ. مۇشۇ ئاخىرقى ئىككى جۈملىگە دىققەت قىلىڭ، ۋەتەندىشىم، نېمە دەيدۇ؟ ئامېرىكا تەيۋەن مۇناسىۋىتىنى ياكى تەيۋەن مەسىلىسىنى بىر تەرەپ قىلىشنى ھەرگىزمۇ جۇڭگو بىلەن تەيۋەن ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەرگە قويمايدۇ، دەپ، بەلكى بۇ مەسىلىنى ئامېرىكا يەر شارى ئىستراتېگىيەلىك سىياسىتىنىڭ ئىچىگە قويۇپ ھەل قىلىدۇ، دەيدۇ. گەپ مۇشۇ يەردە. ھازىر بىز تۆت ھالقا دەيلى. مەسىلەن، ئامېرىكا جۇڭگونى باغلاپ تۇرۇۋاتقان، ئامېرىكا تەيۋەننى باغلاپ تۇرۇۋاتقان دەيلى، باشقا مەسىلىلەرنى قويايلى، تۆت ھالقا دەيلى. ھالقىنىڭ بىرسى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى كىشىلىك ھوقۇق بويىچە دەيلى. مۇستەملىكە ئۇيغۇرىستان مەسىلىسى بىر ھالقا، شياڭگاڭ مەسىلىسى بىر ھالقا، تەيۋەن مەسىلىسى بىر ھالقا، تىبەت مەسىلىسى بىر ھالقا. شۇڭا ۋەتەنداشلار شۇنداق چۈشىنىشى كېرەككى، بۇ ھالقىنىڭ قايسى بىرسى ئامېرىكىنىڭ قولىدا دىققەت قىلىدىغان مەسىلىگە ئايلانغاندا، قالغان ھالقىلارغىمۇ تەسىر كۆرسىتىدۇ. شۇڭا بۈگۈن تەيۋەن مەسىلىسى جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدىكى بىر مەسىلە ئىكەن، باشقا مەسىلىلەر ھەرگىز تاشلىنىپ قالمايدۇ.